صباح الخير عليكم البنات، واش راكم؟ ان شاء الله تكونوا كامل بخير وعلى خير، وان شاء الله يا ربي هذا الفيديو هذه تلقاكم في صحه جيده. طالع هنايا صبحنا راه الحال شباب، هي شويه ده سميشه ولا الحال راه مليح. دونك اليوم رايحه ندير اون سورتي مع لا كوزين تاعي ان شاء الله، ونوريكم لوندوا هذاك اللي انا رايحه ليه. فوالا انا البنات اللي ما حنبداو في فيديو جديده، ان شاء الله يا ربي تعجبكم، وان شاء الله تكونوا تصيبوا فيها فايده. سي نورمال كل ما نجوزوا حاجه لازم تكون فيها الفايده، الناس تستفاد بها. شوفوا البنات هنايا باش نقول لكم بلي واحد مرات يهضروا الناس على لي زيميغري، يهضروا على الناس اللي يهبطوا لفرنسا اللي يعيشوا في الخارج، يقول لك خلاص ينساو بلادهم. نو نو، شوفوا انا عندي هاد لي دات هادو وين لو درابو الجيريان يتبعني بارتو. فوالا حنايا ماشي واحد ما يقولش ديما الناس تهضر بزاف ويقطعوا بزاف وكا، نو سي با فري. شوفوا كامل الناس اللي يعيشوا في الخارج وكا عندهم دائما هذيك لا نوستالجيا، عندهم دائما هذيك المحبه تاع البلاد. دونك راهم ميم يتباعوا دي بارفان هنايا نتاع فيهم هاد تاع ليكيب ناسيونال. فوالا تحيه الجزائر، تحيه الجزائريات، تحيه الحرين وتحيه الحرات. هيا البنات ندخلوا ان شاء الله في فيديو جديده، هي حنوري لكم المشتريات تاع هنايا، وان شاء الله يعجبكم وتكونوا في فوالا وتستفادوا منها. دونك هنا شوفوا هنايا لي في هنا يبيعوا، شوفوا هنا يبيعوا دي ماسك ميديكال. باش شوفوا كيفاه هنايا بارابور لبلادنا يبيعوا بار اونيتي في فارماسي. دونك ما يبيعوش دي بواط هكذايا، هنايا فيها اتوندي تيب. فوالا شوفوا واش مكتوب هنا، ماسك ميديكال تيب اي تو سا. اللي هي شوفوا حنايا ما راناش نقطعهم، حبيت جوست نعطي لكم هكذاك دي زيدي. تبعوا مليح مليح هاد لا فيديو البنات حتى لا فان، باسكو رايحين تشوفوا دي سوربريز، كاينين مفاجات. دونك شوفوا هنا يبيعوا دي ماسك ميديكال فيها اتوندي جو سي با 25 30 50 فيها 50 بيس. شوفوا مليح فيها 50 بيس. انا على بالي بلي في الجزائر كي نروحوا للفارماسيان يبيعوا لنا واحد جو كوا ب 10000. شوفوا نفتح لكم، وهنايا كاين توت لي كولور. دونك هنا سي بور لي، كاين بور لي فام انا كيما حنايا بور لي فام وكا، وكاينين بور لي عندك. شوفوا هنا فيها ساك، باسكو هنا مازال راهم يديروا لي ماسك مالغري راهم كاع يسون لا ماجوريتي هنايا دي فرونسي وكاع هنا كاع اللي عايشين هنايا يسون فاكسيني. راهم غريب في 55 مليون دو فاكسيني في اون بلوس يا بتاتر 50 مليون كيزون روسو لي دو دوز. فوالا شوفوا هنا دونك رانا كاع ماسك هنايا، مستحيل تنحي الماسك تاعك. دونك شوف هادي البنات واش مباطة هكذايا ميديكال. شوفوا هنايا ماشي هادوك تاع القماش وكا. دونك هنا تقدر واحد كيدير هذايا يديرو هو اون سيكوريتي، وفيها 50 بياس. شحال تسوى هاد البواطة في بالكم؟ شحال هادي تسوى؟ شحال تسوى هادي؟ تسوى 1 يورو. 1 يورو نقولكم شحال ليكيفالون تاع 20000 تاع 20000 تاع الجزائر. الوغ كو عندنا اللي هي يبيعوا واحد ب 10000 اون فارماسي. والله يعني حليل حليل، والله حليل. انا كي نكون هنا ما نكذبش عليكم نبكي، نبكي على الجزائر، نبكي على الشعب تاع الجزائر. واش راهو فان بيتيتر دياب دوتر بيي لي راهم يسوفليو كيما حنا، مي مالوغوسمون حنا اكثر، حنا عندنا اكثر. فوالا هذايا شوفوا فيه 50 بياس دي ماسك ميديكال لي 1 يورو ليكيفالون تاع 20000. دونك مانيش عارفه اش راهو يدير لو شونج في البلاد. فوالا هادي هي شوف، بون تبعوا مليح لا فيديو حتى الاخر وتشوفوا. فوالا هادي او باش نكون مشريت بركا. من بعد عجبتني هاد هاد لا باليت هادي، فوالا سي اون باليت دو فارا بوبيير. لي كولور هادو اي سون تري توندونس. فوالا فيها لو كري، فيها لو بلون، فيها هادو هما كي اللي لازم واحد يديرهم، هاد لو مارون لو موف وكاع
C'est des très très belles couleurs, surtout les couleurs d'Ashta. Voilà. Des... Bon, je n'ai pas besoin de vous dire le prix à chaque fois, mais voilà, je ne le compare qu'au Shirit. بنات الحاجة هنايا كنت نمشي هكذايا صبت صبت بون جي تروفي هكذايا شو تومبي سور سور فيها على في هادي هادي شريتها لبنتي فوالا سا سي سي ان ماسك سي ان كاسك هذاك اون اتش دي اون اتش دي لي بون بور فوار دي فيلم مي شوفو واش راه جاي موراها دونك شفت هادي هكذايا فوالا هادو لي واحد يدير هنايا سون تيليفون والداخل يشوف كاع يشوف دي فيلم واحد اللي يحب يشوف ان فيلم يشوف لي كيما حنايا باغ اكزومبل كيما انا عندي لاشين تاعي كاع نشوف الداخل دونك هذايا هذا خلصتو سمعوا مليح هذا خلصتو بصح دروك تشوفو واش ما خلصتش سي هذايا يكون يتباع نصيبوه دون دي ماغازان ولا يكون واحد 35 40 يورو ابوبخي في لي ماغازان كيما عند اختي يوكا مي في الجزائر ما على باليش ما نقدرش نقول حاجه اللي ما نعرفهاش مي شوفوا واش راه جاي مع دونك جي بي هذا خلصتو او واش كاسكو جي يو مور هذايا واش عطاو مور هذا دونك اون بعد عطاوني هذا سي غراتوي سي ان كادو هادو يعني البنات هادو تاع سي لاخر تاع الامازون كيما يبقاو لهم هكذاك دي ستوكاج وكا الوغ سكي في يبداو يمدو فيهم و بون جي روسو سا سي ان كاسك سون فيل فوالا تاع مليح البلوتوت و le fait chauffer l'USB il y a tout ce qu'il faut bon voilà c'est un casque sans fil من غير خلص هذا ما خلصتوش ومن بعد واش عطاوني معاها عطاوني معاها هاد لابروس هاد لابروس هادي pour le lissage des cheveux شوفوا هنا الخدمه كيف هي خدمه يعني سانا خيان افوار معنا حنا فريمون الخدمه هنايا كي نقول لكم يخدموا سي كي يخدموا دونك سي اون بروس كي باك هذا شي لو كاسك وهادو شوفوا كيفاش سايتي دي كادو سي دي كادو بون فوالا هي ديك لا بروس انا ما نحبش نوريكا باسكو لا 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 فيديو تطول تكون يفوها فيها 15 مينوت وكا Et c'est pas bon, c'est pour ça, mais comme rien à que des cartons. Bon, ça. Plus ça, ça doit en venir. C'est un rasoir, voilà. On a des radjelés. C'est pour mon mari. Donc, cadeau. كل واحد بالك كي نحسبوا له بالك واحد يسوى 25 30 يورو مي هما سقاو منا طاوني اون كادو alors c'est vraiment avantageux et qu'est-ce qu'ils ont donné encore انا جيتي كوريوز وزادو عطاوني ان تيليفون معاه فوالا شوفو سي بيك تيليكوم فيه 10 يورو اوفير بينيفيسي بون بلوس بون فوالا 50 SMS اوفير اي 10 يورو دابيل اوفير دونك فوالا جا موراها معاها ان تيليفون بعد انا جيتي كوريوز قلت والله غير نشوف هو سي ان تيليفون اوردينار بيان سور مي سا بو توجور سيرفير نحلو قدامكم اي سي غراتوي فوالا سي ان تي تيليفون
هاوليك. C'est vrai qu'il n'est pas sophistiqué, mais c'est gratuit, c'est un cadeau. Allez, Kanaya avec, je crois, la chargeur de... Oh là là, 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 là. Ah oui, il y a un gardeau de terre. Oui, c'est un chargeur. C'est le kit main. On fait la batterie. Donc, vous voyez. On a fait de la dana et de l'eau yahargofina. De l'eau yahargofina. Hadja kham jihad qui te garde de l'angai et de l'eau. Et de l'eau hana. Oh, ah oui. Bouygues Télécom. C'est français. Elle a fait un chargeur, le guide, une carte SIM prépayée. Bon, faire caméra, faire, ça peut servir. Qui connaît d'accord, qui connaît en panne ou le téléphone t'as été en panne. Qui m'a rien à boire donc les téléphones comme à Roga. Ça, d'ailleurs, tu pourrais l'utiliser en cas de, le téléphone t'as ou là, il se sert. Le plus avantageux, c'est que fait un 10 euros. 10 euros avec 10 euros d'appel, c'est offert. Ou même ils sont comment dirais-je, ils sont décodés parce que est-ce qu'on peut s'en servir à l'étranger? Oui, on peut s'en servir à l'étranger parce qu'ils sont décodés. Mais bien sûr, non, voilà, je ferai le casque à tourner qu'un bel en cadeau. Le troisième, le deuxième achat que j'ai fait, c'était pareil, c'était encore des cadeaux. Donc, Anaya, ça m'évite, Anaya, de dépenser de l'argent. Donc, je fais Anaya, je fais les cadeaux, et tu bon. البنات كان عجبني هذا فريمون هذا عجبني فرانشمون عجبني هذايا فوالا سي تان بانيي هكذا شلي هذا جلي بايي هذا خلصتو لو بري دو 10 اورو 10 اورو خلصتو هذايا بون غادي باسكو جو بوفي كاسي quand même c'est pas donné hein. C'est fait à l'huile d'argan, fait un gel douche ou je sais pas quoi, je sais pas encore ce que c'est. C'est un très joli panier, vraiment beau. Mais les autres c'est des cadeaux. Attendez, c'est un cadeau. Le coffret, c'est un cadeau. Je vous fais une crème, un gel douche, c'est une lotion. Après, qu'est-ce qu'ils ont fait? Attendez, c'est un cadeau. Voilà, je sais pas ce qu'il y a dedans. La pochette a du bétonné. La trousse, je sais pas quoi. Enfin, il y a un halom d'ailleurs, je sais pas ce que c'est. Franchement, je sais pas. Voilà, c'est un shampoing. D'option de c'est américain. Ça, c'est pas français. C'est ou bien c'est un fond de teint. C'est un shampoing, je crois. Oui. La valise, les vacances, les trucs de la famille, je m'adresse à Maroc. Voilà, voilà un deuxième, je sais pas ce que c'est. Bah, c'est deux shampoings. Au fait, Hada, je crois que c'est un. Je sais pas. J'en sais rien. Surprise, White, je sais pas ce que c'est. Aucune idée, je crois que c'est un sérum ou j'en sais rien. Voilà.
Je crois que c'est un sérum. Et c'est pas fini. Oh, Zadot Burney Behinder. Voilà. La discrétion, c'est bon. Je vais vous dire comment, parce que Dari et tout ça, je ne vous montre pas. D'accord. Je vais vous faire un je sais pas, vraiment je sais pas. C'est des gels, c'est des crèmes, c'est des parfums, je crois, un truc comme ça. Tout ça aussi, c'est des cadeaux. Voilà, chez toi, attendez, je vous fais un cadeau à t'envoyer. Et c'est la vérité, au Chaningo de commande, c'est le raïtique de là. C'est la vérité. En plus, j'aime bien les coffrets d'Aham. Regarde, je vois les coffrets, et tout, j'aime bien. Donc, un agent, c'est rien du tout. Hein. C'est body, ça, c'est une lotion, ça, c'est un gloss, je sais pas. Voilà. Les coffrets, hein, tu connais les coffrets, vraiment, j'aime bien. Alors, tout ça, le bénéfice, 30 euros. C'est-à-dire, un achalastrer avec le panier, ou un dos, c'est des cadeaux. Les voici, ça c'est un gel, bien sûr, un gel, c'est un gel, oui, antibactérien. Je sais pas, j'ai même pas vu, je crois que c'est un shampoing, je crois que c'est un shampoing. Donc, je faut qu'il fasse, la façon de travailler au main donc aucune différence le mohim tiara qui le mohim tu as tes cadeaux et puis c'est tout voilà c'est super super bien c'était la vidéo d'aujourd'hui mes bnat نقول لكم بقى على خير ان شاء الله نتلاقاو في فيديو واحد اخرى باش انا رايحه نخرج مع لا كوزين تاعي نروحو لي بيتشومون. C'est un grand, grand parc. Inch'Allah, y'a bien sûr le com. Ou tu vois. On a le bnet, trace la vidéo. N'goul com, b'qa l'akhir. Y'a l'hurrin. T'allons faire l'hurrin. Y'a l'hurrat.